يامغۇر يېغىپ تۇرۇۋاتىدۇ، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. ئادەملەر ئۆتۈپ تۇرۇۋاتىدۇ، ماشىنا ۋارقىراپ كېلىپ تۇرۇۋاتىدۇ. ھەم بۇمۇ تۇرمۇش. بۇنىڭغىمۇ كۆنۈپ قالىسىلەر، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. مېنى كەچۈرۈڭلار. بايىقى لېكسىيەنىڭ ئاخىرىنى چۈشۈرەلمەي قالدىم. شۇڭا مېنى كەچۈرۈڭلار، ۋەتەنداشلىرىم. ئەندىكى ماۋزۇ مۇنداق. تەيۋەن قانۇن چىقىرىش كومىتېتىنىڭ ئەزالىرى ئامېرىكىغا زىيارەتكە كەلدى. تەيۋەن ئامېرىكىدا ئاۋاز چىقىرالايدىغان بولدى ماۋزۇلۇق خەۋەر 8-ئاينىڭ 4-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. تەيۋەن قانۇن چىقىرىش كومىتېتى دىپلوماتىيە ۋە دۆلەت مۇداپىئە كومىتېتى ئامېرىكىنى زىيارەت قىلىش ئۆمىكى نۆۋەتتە ئامېرىكىدا لوك ھاۋا ئارمىيە بازىسىنى ۋە ئۇ يەردە تەربىيەلىنىۋاتقان تەيۋەن ئۇچقۇچىلىرىنى زىيارەت قىلىدۇ ۋە ئامېرىكا قوشما شتاتلىرى ئاۋام پالاتاسىنىڭ ئەزاسى فرانكس بىلەن ئۇچرىشىپ، چۈشلۈك تاماقتا بىللە بولىدۇ. ئىككى تەرەپ تەيۋەن ئامېرىكا ھەربىي ھەمكارلىقىنىڭ مۇھىملىقىنى تەكىتلىدى. تەيۋەن مەركىزىي ئاگېنتلىقى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى: ئۆمەك بىلەن بىللە كەلگەن تەيۋەن قانۇن چىقىرىش كومىتېتىنىڭ ئەزاسى ۋاڭ دېڭيۈ، سەي شىيىڭ، ۋۇ كۈنگۇ ۋە جۇڭگو گومىنداڭ پارتىيىسىنىڭ قانۇن چىقىرىش كومىتېتىغا سايلانغان ئەزاسى شۆي ليۇرېن ھەمدە لۇ لۇ يۈلىڭ قاتارلىق كىشىلەر ئارىزونا شتاتىدىكى ھاۋا ئارمىيە بازىسىنى زىيارەت قىلىپلا قالماي، يەنە ھاۋايدا تەسىس قىلىنغان، ئامېرىكىنىڭ ھاۋاي شەھىرىدە تەسىس قىلىنغان ئامېرىكا تىنچ ئوكيان قوماندانلىق شتابىنىمۇ زىيارەت قىلىدۇ. تەيۋەن ۋەكىللەر ئۆمىكى. بىز يۇقىرى خەۋەردە ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ سابىق مۇئاۋىن پىرېزىدېنتى دىك چېينى تەيۋەننى زىيارەت قىلدى دېدۇق. ئەمدى بۇ خەۋەردە ئامېرىكا ۋە تەيۋەن ۋەكىللەر ئۆمىكى لوك ھاۋا ئارمىيە بازىسىنى ۋە ھاۋايدىكى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئاسىيا تىنچ ئوكيان ھەربىي قوماندانلىق شتابىنى زىيارەت قىلىدۇ. سەي شىيىڭ مۇنداق كۆرسەتتى: لوك ھاۋا ئارمىيە بازىسىغا بېرىپ، ئۇ يەردە تەربىيە كۆرۈۋاتقان 21 نەپەر تەيۋەنلىك ھاۋا ئارمىيەسى ئوفىتسېرلىرى بىلەن ئەھۋاللىشىمىز. ئامېرىكا ئاۋازى رادىيوسى مۇنداق كۆرسەتتى: تەيۋەندىن كەلگەن ۋەكىللەر ئۆمىكى جەنۇبىي كالىفورنىيەدە جۇڭخۇا مېھمانخانىسى ۋە تەيۋەن مېھمانخانىسى ۋە تەيۋەن مۇھاجىرلار جەمئىيىتىنىڭ لوس ئانژېلېستا قىزغىن كۈتۈۋېلىشىغا ئېرىشتى. ئامېرىكا دۆلەت مەجلىسىنىڭ ئەزاسى جاۋ مېيشىن ۋە جېيمىس قاتارلىقلارمۇ مۇھاجىرلار بىلەن بىللە زىياپەتكە قاتناشتى. ۋەكىللەر ئۆمىكىنىڭ ئۆمەك باشلىقى ۋاڭ دېڭيۈ جېيمىس ئەپەندىنىڭ تەيۋەننى قوللىغانلىقىغا ئالاھىدە رەھمەت ئېيتتى. تەيۋەن ئىككى تەرەپنىڭ ئامېرىكا تەيۋەن قانۇن لايىھەسى، سەيلە ساياھەت قانۇن لايىھەسى، 2018-يىل بىخەتەرلىك ۋە يىللىق دۆلەت مۇداپىئەسىگە بىخەتەرلىك، 2018-يىللىق دۆلەت مۇداپىئەسىگە ھوقۇق بېرىش قانۇن لايىھەسى ۋە تەيۋەننىڭ خەلقئارا تەشكىلاتلارغا قاتنىشىشقا ئالاقىدار چاقىرىق ۋە پىكىرلىرىمىز بار. ۋەكىللەر ئۆمىكى ئارىزونا شتاتىغا يېتىپ كەلگەندىن كېيىن، ئامېرىكىنىڭ تەيۋەندە تۇرۇشلۇق ئىشخانىسى ھەربىي ئىشلار ئەمەلدارى ئارىزونا شتاتىغا ئالاھىدە يېتىپ كېلىپ، تەيۋەنلىك ۋەكىللەر ئۆمىكىنى قارشى ئالدى. ئۇلارنى كۈتۈۋالدى. ئۇ مۇنداق كۆرسەتتى: لوك ھەربىي بازىسىنى زىيارەت قىلىش نۆۋەتتىكى مۇھىم ئىش. ھەربىي بازىدا F-16 ھەربىي كۈرەشچى ئايروپىلانىنى مەشىق قىلىدۇ. بۇ ئايروپىلان تەيۋەن ئۈچۈن ئىنتايىن مۇھىم، دېدى. چۈنكى لوك ھاۋا ئارمىيە بازىسى ھازىر دەل F-35 كۈرەشچى ئايروپىلان بىلەن قوراللىنىۋاتىدۇ. ۋاڭ دېڭيۈ مۇنداق كۆرسەتتى: بىز قىسقىچە دوكلات ئاڭلىغاندىن كېيىن، يەنە ئامېرىكا دۆلەت مەجلىسى ئاۋام پالاتاسى ھەربىي ئىشلار كومىتېتىنىڭ رەئىسى، مۇنىڭ بىلەن ھەربىي ئىشلار كومىتېتىنىڭ رەئىسى بىلەن پۇختا ھەم مۇھىم سۆھبەتلەر ئېلىپ باردۇق. سەي شىيىڭ مۇنداق كۆرسەتتى: ۋەكىللەر ئۆمىكى فرانكس بىلەن زىيارەتتە بولدى. ئىككى تەرەپ ھەربىي بىخەتەرلىكنىڭ ۋە ھەمكارلىقنىڭ، تەيۋەن ئامېرىكا ھەربىي بىخەتەرلىكىنىڭ، ئامېرىكا تەيۋەن ھەمكارلىقىنىڭ ئىنتايىن مۇھىم ئىكەنلىكىگە ئېتىبار بەردى. قانۇن چىقىرىش كومىتېتىنىڭ يەنە بىر نەپەر ئەزاسى ۋۇ كۈنيۈ مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا ئەمەلدارلىرى بىلەن تەيۋەن سەيلى ساياھەت قانۇنى، تەيۋەن بىخەتەرلىك قانۇنىنىڭ ئاكتىپ ئىلگىرى سۈرۈلگەنلىكىنى كۆردۇق. ۋەكىللەر ئۆمىكىنىڭ يەنە بىر ئەزاسى لۇ سەنلىڭ مۇنداق كۆرسەتتى: تەيۋەن ئەمەلدارلىرىنىڭ ئامېرىكىنى زىيارەت قىلىشىغا يول قويىدىغان تەيۋەن سەيلى ساياھەت قانۇنى ماقۇللىنىدىغان بولسا، تەيۋەننىڭ ئامېرىكىدا ئاۋاز چىقىرىشىغا چوڭ پۇرسەت يېتىپ كەلگەن بولاتتى. بىز ئۆتكەندە لېكسىيەدە ۋەتەنداشلىرىمىز سۆزلىگەن ئىدۇق. مەسىلەن، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى، ئاۋام پالاتاسى ۋە كېڭەش پالاتاسى ئوخشاشلا تەيۋەن ۋە ئامېرىكا رەھبەرلىرىنىڭ بېرىش كېلىشى توغرىسىدا تەيۋەن سەيلى ساياھەت قانۇنىنى ماقۇللىدى دېدى. ھازىر بۇ ماقۇللاندى. كونگرېستا ماقۇللاندى، دۆلەت مەجلىسىدە ماقۇللاندى. ئەمدى پىرېزىدېنتنىڭ ئىمزا قويۇشىلا قېلىپ قالدى دېگەن گەپ. بۈگۈنكى خەۋەرلىرىمىز مانا مۇشۇ يەردە. تۆۋەندە بىز ئىككى جۈملە تەھلىل ئېلىپ بارايلى.